السلام علیکم، چون شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ مرچی ما بنائینگے چکن اسٹیم، اشی ریسیپی ءَ شمے گوما شیئر کناں۔ باز آسانی طریقہ اشی بنائینگے، کم مشکل نہیں، درد سری باز نہیں انتی۔ اشی واسطہ مارا چے چے لوٹی، شما منی ویڈیو آخر تک بچارے، گڑا شمے سمجھا کہ کہ چون بنی۔ مارا لوٹی دورو، توم، ادرک۔ توم ءُ ادرکاں چوپیں، دوروانی توکا مان کنیں۔ دگہ یک تکہ مسالہ۔ اشاں پوندے۔ ہمے سئیں چیزاں مکس کنی نا، دورو، ادرک، توم۔ دگہ تکہ مسالہ مان کنی۔ اشاں سجیناں اور پوندے۔ دگہ یک لیمبوئے رسے بھی مان کنی ترپشی واسطہ۔ تکہ مسالہ کلی یک ساچہ یا یک پیکٹے، زیادہ نہ۔ اشاں سجیناں مکس کنی، ملائینی دورو توکا۔ نی پدا مرگا زیریں چوش تل کنی۔ بیچا چی نا مچی وڑا تل تل کنی، مرگے مزنی مزنی ٹکر کنی، کسانی نا ٹکراں کمی مزن کنی۔ نی ہمے مسالہانی توکا سجو پوندنی۔ مسالہ یاں کنی، ایر کنی۔ سجیں مرگ ٹکراں یک یک ہمے مسالہانی توکا ڈبو دئیں، ایر کنی۔ اے 4 گھنٹہ ءِ واسطہ مارا ایر کنی، 3 یا 4 گھنٹہ ءِ واسطہ۔ پورا اے مسالہانی توکا چوش مین کنے، کمی زردہ ءِ رنگ بھی مان کنے کہ شوق رنگ بزیراں، شوق بلگانا، کلر وش بیت۔ نی ہمے کلر رنگ زیریں، پوندنی زردہ ءِ رنگاں گوں، مسالہ ءِ سجیناں گوں اور مرگا پوندے۔ پدا اشانی دپا تیلی گوما پورا پیک کنے۔ 3 گھنٹہ ءِ واسطہ فریج ءَ ایر کنے کہ مسالہ ءَ بزیراں، مسالہ وتی ذائقہ ءَ یل بداں، ککڑ مسالہ ءِ ذائقہ ءَ بزیری۔ اے مرگ اشی مسالہ جتا بیتگاں، 3 گھنٹہ ءِ واسطہ فریج ءَ ایر کتگاں۔ نی اڈ کنے چکن اسٹیم، من اشتگے لائن کایاں۔ لائن نے، مغرب چل تاریں۔ نہ کہ جنریٹر چالو بی بی، گڑا اشاں اڈ کنی۔ گل بی بی باجی بریانی ءَ ورگیں۔ چنی دپ گتا مور کتگاں، 3 گھنٹہ واسطہ فریج ءَ ایر کتگاں کہ مسالہ بزیراں۔ ایشاں مئے مرگ نوں مسالہ زرتگے اڈ کنتے۔ مرگانی کڑائی پرے۔ اینو مچا اڈ بیگی۔ تیل باز مان کنگی نہیں، کمی مان کنگی نہیں، کڑائی اس جو تیل بار کن۔ نی اشاں یک یک مان کن۔ دمے سرا دے۔ تیل گرم کنگی نہیں۔ جاگہ نہ کنا، سجی۔ سجیں جاگہ نہ کنا؟ تو انس گزیر کمو کنزینے جاگہ کنا۔ نا؟ ہاں، او۔ جاگہ دے نے۔ جاگہ دے نہیں، یک یک ٹیم لگی شنی اڈ کنگا۔ گل بی بی اچو چارگی پورا سکگی مات گورا۔ ہرچ کارا گتیں۔ مسالہ مان نہ کنے؟ نہ، رندا۔ الٹا کنے نا۔ مرگا مان کن، دپا گرے ہلکا ہی آس سرا نا۔ ہما انی کمے تیز رندا آسا کم کنتے۔ باپ کہتے، تو چی یا من چارگے؟ ہاں؟ مات کرا ورگ اڈ کنگ سکگے؟ باپ سرا اڈ کنگی، اشانی آس تیز کنگی نہیں، آس تیز بی گڑا سچاں۔ تاریں ملک مغربی، مغرب بانگ بیتا، نماز مغرب بیتا۔ گزین اسحاق کجے؟ اسحاق بگو بیا جنریٹر چالو کن۔ من روگ واک نہ بیگی۔ گزین میچا بیتا، بیٹ گونتی اتکا کپودرانی چارگا اسحاقی۔ اسحاق وت مرچی دا نہیں گزین پش کپتا، اے ٹیم ایک شام دے۔ کجے؟ باہر۔ اتی بیٹنگو ایرانی۔ نعمان کپودر نندگا، اسحاق انگا جنریٹر بندے، آ کنا نندا مرچی۔ وڑا بوا ہے نہ براں۔ جنریٹر چالو بیت۔ نہ دے بٹ منا۔ پکا؟ نہ دے۔ ہاں، ملا اشی ترا نہ دیا۔ دے بٹ۔ ان پلیٹا دے۔ مرچی ماہ ءَ بری چیچکیں ماہکانی اے شوقیں۔ کدی گنی ما اشتا اسحاق دا نہیں، اسحاق اتک۔ میں مرگ تیار بیاں، شما ڈنا بیچارے۔ انا کہ آ باپ سرایاں، پدا بنائینگا شمارا پیش دارانی۔ باپ ورا پدا لیٹینگی آں۔ چکن اسٹیم باپ داتی مرگ۔ اے بچتگیں مسالہ ءَ پدا سرا جنے۔ دست شرترے۔ گل بی بی منی چائیں گو تو مسوچی۔ چہ پدا کمیں لیٹینگی، چو اشی بوئے درائیگلی۔ باپ داتگیں مرگ، بلوچ گوشنتی باپ داتگیں مرگ، نہ لوٹی انگلش نام۔ انگریز گوشنت چکن اسٹیم، ما بلوچی توکا گوشنے باپ داتگیں مرگ۔ بو وشین درائیگ ننگا نوکی کوئلہ دیت دینے، کوئلہ اشیں پریں۔ می تیار کمی کوئلہ تیار بی گڑا کوئلہ دیت دنتے۔ کوئلہ دیت دیگا تو ستکا۔ کپت تی تیل رچن سیدھا اتنی۔ کوئلہ دیت دیگی، کوئلہ تام کا وش بی۔ آسا بند نکنی ہے؟ کوئلہ تام کنا۔ کوئلہ تام زیری گڑا آسا بند کنتی۔ نی مئے ورگ تیار اں۔ نی دیت وارتگے وہ تیار اں۔ مئے چکن اسٹیم تیار بیتا، نی ما شام کنیں۔ ہمدا چہ وتی مرچیگیں ویلوگ ءَ ہلاس کناں۔ امید کناں شمارا مئے مرچیگیں ویلوگ دوست بیتا۔ اگاں دوست بیتا، لائک، شیئر، کمنٹ لازم بکنی۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگ ءَ انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔